خوشی تھیندی پئی، ذرا توجہ کریسو ذرا۔ الصلاة والسلام علیک یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا نور اللہ۔ 11 بندیاں دا کھاݨا سوہݨے 1400 کوں کھوایا ہے۔ معجزات مبارک ہن سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے۔ 11 بندیاں دا کھاݨا سوہݨے 1400 کوں کھوایا ہے۔ تے اوہو کٹھا ہویا لیلا ول چا جیوایا ہے۔ اور 26 ݙینہہ تک نہیں او کھاݨا ختم تھیا اشفاق۔ حضور نے اپݨا لعاب جو ہانڈی وچ پایا ہے۔ شیطان انسان دا دشمن ہے، کیوں جو قرآن وت وت آہدے، بے ادب دی ساری عبادت کوں رب چٹ آہدے۔ اوئے اوں سوہݨے دا مقام مرتبہ کون سمجھے اشفاق، جیندے پاک ہتھاں کوں رب اپݨے ہتھ آہدے۔ صدقہ حضور دا سب کوں رزق خدا ݙیندے، حضور دے غلاماں دا رب مقدر جگا ݙیندے۔ حضور نماز وچ اشفاق رخ پھیرن تاں رب اپݨا کعبہ وی بدلا ݙیندے۔ بندہ ایہجیاں کم وی کرے نہ جو اپݨے سر تے ترے نہ۔ شاہین اوں دل دا کیا فائدہ جیڑھا ذکر نبی وچ ٹھرے نہ۔ جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے، عقیدت دا جملہ ہے، جیڑھا گیت صحابہ دے ڳاندا ہے تے جیڑھا آل رسول کوں چاہندا ہے، او جیندے جسم وچ حلالی خون ہووے اشفاق، اوکوں شان حضور دا بھاندا ہے ہر ہک کوں نہ۔ تے ساکوں آقا دی تعریف بنا کجھ آندی نہیں، تے ساݙی دل آقا دی یاد بنا رہندی نہیں۔ اوئے اوندی نماز تے اوندے ایمان دا کیا فائدہ اشفاق، جیکوں شان حضور دے بھاندی نہیں۔ رنگ والا بے رنگ نی تھیندا، دل دے عامر زنگ نی تھیندا، جیڑھا جو میلاد منیندے ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، پورے عامر خواب ہوندے ہن، جیڑھے لوگ میلاد منیندن اوہے لوگ نواب ہوندے ہن۔ جیڑھا جو سئیں کوں ملے نکھڑدا کائنی، کوئی وی کم اوندا وڳڑدا کائنی۔ او جیڑھا ظفر میلاد مناوے ساری زندگی اڄڑدا کائنی۔ ہک جیڑھے سوہݨے نبی پاک، آخری جملہ انہاں واسطے او کرینے، ول میلاد دا جملہ پڑھدے ہیں۔ جیڑھے حضور دی طاقت کوں نہیں منیندے، بھائی مجید صاحب، جیڑھا احمد صاحب نے لکھے ہے، ݙسا ہاں منکر ازل توں اڄ تک، اے لتھا سورج ولایا کیں ہے؟ اوئے پتھر الاݨن، سمجھ نی آندی انہاں کوں کلمہ پڑھایا کیں ہے؟ اوئے جابر دی جوڑی کوں زندہ کر کے تے نال اپݨے ٻلہایا کیں ہے؟ ایں چن اسمانی دے ٹوٹے کر کے تے واپس اونویں بݨایا کیں ہے؟ اوئے اڄاں وی وقت ای، توں توبہ کر گھن، ہے راز ایہجیاں ݙساوݨا کائنی۔ اوئے حشر دے ݙینہہ وچ تیکوں احمد نبی دے باجھوں چھڑاوݨا کائنی۔ ذرا توجہ کریسو ذرا۔ تھیندا ذکر، تھیندا ذکر نبی۔ دعوت صاحب جنہاں نے دعوت سجائی، انہاں واسطے پہلا جملہ ذرا پیش کریندے پئے ہیں۔ تھیندا دل ہے ذکر نبی دے نال تے آباد مبارک ہووی۔ راہ حق دے ہے اولاد جیکر، اولاد مبارک ہووی۔ جے رزق حلال دا جوڑا ہے، تے ول جائیداد مبارک ہووی۔ اکرام حضور دا جشن منئی، میلاد مبارک ہووی۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ اساں سئیں دے ناں دی اے محفل سجائی اے۔ سوہݨا پھیرا پاویں غریباں دے ویہڑے، جیویں گھن ڳئیں تشریف توں ایوب دے گھر، جیویں گھن ڳئیں تشریف توں ایوب۔ صاحب ٻیٹھن تے انہاں سامݨے چوں اساں علیحدہ پڑھدے رہے، انہاں دی ہک لکھا ہے کلام ہے، اوندے صرف ہکو اشعار صرف پڑھݨے، ٻئے نہیں پڑھݨے، ذرا توجہ کریسو۔ نکیرین جݙاں پچھسن سوال ݙسا ݙیسوں، سلام نبی سئیں دے پڑھ کے سݨوا ݙیسوں۔ انہاں بھائی صاحب نے لکھے، کوئی غلطی ہوسی تے ول روک گھنسن، سمجھیسن چا، لیکن ذرا توجہ کرݨی، میں صرف اوندا ہک اشعار پڑھݨا، میکوں آندے تے ٻئے بھی ہن، ذرا توجہ کریسو۔ نکیرین جݙاں پچھسن سوال ݙسا ݙیسوں، سلام نبی سئیں دے پڑھ کے سݨوا ݙیسوں۔ قبر دے وچ، حشر دے وچ، قبر دے وچ۔ ہݨ توجہ کریسو آخری اشعار دے۔ صدیق ساݙا رہبر ہے، ساݙے سر دا تاج عمر ہے۔ او آپ ہی آہدن، اے عقیدے دا اشعار ہے۔ صدیق ساݙا رہبر ہے، ساݙے سر دا تاج عمر ہے، عثمان ہے ساݙا سائیں، ساݙا مولا پیر حیدر ہے۔ اوئے عثمان ہے ساݙا سائیں، ساݙا مولا پیر حیدر ہے۔ منگدے حسنین دے ہیں، منگدے حسنین دے ہیں، نعرہ حیدری لا ݙیسوں، سلام نبی سئیں دے پڑھ کے سݨوا ݙیسوں۔ حضرات محترم، ہݨ کیونکہ ٹائم مختصر ہے، انتہا۔